إن الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا، من يهده الله فلا مضل له ومن يضلل فلا هادي له، وأشهد أن لا إله إلا الله وحده لا شريك له، وأشهد أن محمدًا عبده ورسوله أرسله بالحق بشيرًا ونظيرًا بين يدي الساعة. من يطع الله ورسوله فقد رشد، ومن يعص الله ورسوله فإنه لا يضر إلا نفسه ولن يضر الله شيئًا. قال الله تبارك وتعالى في محكم تنزيله بعدما أعوذ بالله من الشيطان الرجيم: يا أيها الذين آمنوا اتقوا الله حق تقاته ولا تموتن إلا وأنتم مسلمون. وقال تبارك وتعالى: يا أيها الناس اتقوا ربكم الذي خلقكم من نفس واحدة وخلق منها زوجها وبث منهما رجالا كثيرا ونساء، واتقوا الله الذي تساءلون به والأرحام، إن الله كان عليكم رقيبا. وقال عز وجل: يا أيها الذين آمنوا اتقوا الله وقولوا قولا سديدا يصلح لكم أعمالكم ويغفر لكم ذنوبكم، ومن يطع الله ورسوله فقد فاز فوزا عظيما. أما بعد، فإن خير الحديث كتاب الله، وخير الهدي هدي محمد صلى الله عليه وسلم، وشر الأمور محدثاتها، وكل محدثة بدعة، وكل بدعة ضلالة، وكل ضلالة في النار. اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقه قولي رب زدني علما. اللهم اجعل القرآن العظيم ربيع قلوبنا ونور أبصارنا وشفاء صدورنا وجلاء أحزاننا وذهاب همومنا وغمومنا. اللهم اشف مرضانا ومرضى المسلمين، اللهم اغفر لموتانا وموتى المسلمين. أسأل الله العظيم رب العرش العظيم أن يشفينا. اللهم رب الناس أذهب البأس واشف أنت الشافي، لا شفاء إلا شفاءك شفاء لا يغادر سقما. رب ارحمهما كما ربياني صغيرا. ربنا آتنا في الدنيا حسنة وفي الآخرة حسنة وقنا عذاب النار. ربنا تقبل منا إنك أنت السميع العليم. آمين يا رب العالمين. حمد و ثناء و درود و سلام پت چو از اسی بلوغ المرام سندر کتاب الطهارہ سندر دیم حدیث پر امام ابن حجر الاسقلانی رحمه الله تعالی بیان فرماوان وعن ابی سعید الخدری رضی الله عنه قال قال رسول الله صلى الله عليه وسلم: إن الماء طهور لا ينجسه شيء. أخرجه الثلاثة وصححه أحمد.
إمام ابن حجر الأسقلاني رحمه الله تعالى بيان فرماوا بياسة رواية أبو سعيد الخدري رضي الله تعالى عنه وصف كأبو سعيد الخدري رضي الله تعالى عنه فرمو قال قال رسول الله صلى الله عليه وسلم فرموك فرمو محمد رسول الله صلى الله عليه وسلم رسول الله صلى الله عليه وسلم فرموك إن الماء طهور كبيشك آب يسچو آب هسچو طهور يعني أقشي بزات خود پاك بيچو ام صلحيت بيست پاك كارنچ إن الماء طهور بيشك آب چو پاك يچو طهور يچو پان تي پاك بيست شس پاك كارني صلحيت لا ينجسه شيء ات آبس چون کانتی چیز ناپاک کران ات آبس چون کانتی چیز ناپاک کران امام ابن حجر رحمه الله تعالى فرمان اخرجه ثلاثة يوش حدیث چو ات حدیث چو پنی کتاب اندر انان تر اچا پتا کی تر ایم چو تر هن چو مراد امام ابو داود نمبر زي امام ترمذي نمبر 3 امام نسائي يتبعن اشي مقدم اسي اندر کو امام ابو داود چی پنی کتاب اندر انان حدیث نمبر شوہت امام ترمذي چی پنی کتاب اندر حدیث نمبر شوہت انان تو امام نسائي چی پنی کتاب اندر انان حدیث نمبر 73 حدیث نمبر 73 أنا علاوة شيء مسند أحمد أندر في حديث في إمام أحمد بن حنبل چونك تم اسم محدث تم چه أت حديث صحيح قرار ديوا يشي حديث مبارك شو إمام ابن حجر رحمه الله تعالى چن يتني مكمل أنان كه تكيز أسبوز باتكون كه مش قرن حدیث تي تات اندر تي اونت مو تيتو يو تات من مقصد اس بيان كارو يتن تي وون تي مو سوري كيا كي واقع كيا گو رسول الله صلى الله عليه وسلم كار فرموي مگر ام سات است من احاديث ان كتابن اندر يو چان چ يس حدیث چو يا حدیث چو مکمل اتبوت كي رسول الله صلى الله عليه وسلم ان او پرسن بئر بضاء اس متعلق رسول الله صلى الله عليه وسلم او پرسن بئر بضاعه يوس مدينه طيبس اندر اكيور يات كيرس ونان اس بئر بضاعه رسول الله صلى الله عليه وسلم او پرسن كي چونكي كيور يوس چو ات كيرس اندر اس لوك چوخ تراوان يوس آمد حجر کارن ات اندر اس لوك چوخ تراوان يتو يوت كهين ات اندر اس لوك يم مستورات يم ساتي من ماهوري اس آسان ام پتی کیا ساتي من پلو اس ثوان گردت ام پتی سو پلو تي چھکان ایتی مس يتو يوت نكي ات اندر اس کن ساتو هون تي گسان وغير ات اس بدبو تي يوان ات كيرس متعلق آو پرسن رسول الله صلى الله عليه وسلم آو ات كيرس متعلق سوال كان يم ساتتي من سوال او كانت رسول الله صلى الله عليه وسلم ودود ات متعلق جواب فرموك ان الماء كي بيشك اب يوشد الماء چو اتش الف لام الماء يوشي الف لام چو يوشي جنس اس پر دلالت کرن يعني الماء چو جنس الماء چو جنس يم سات ات جنسس پٹ الف تلام داخل گو یہ چو استغراق اس پٹ دلالت کران تکیاز کوئی دو چو يم سات جنسس پٹ یا صفت اس پٹ الف لام داخل گا سان چو سو چو استغراق اس پٹ دلالت کران اس لئے یوس یہ ما چو امیو کو معنی چو کی یوس یہ آب چو
پور پر سوری آب سوری آب یا ہسا چھو تہورن یہ چھو تہور یہ چھو پاک بزات خود تی چھو یہ پاک امی چھو بیس تی پاک کرنے صلاحیت فرمو رسول اللہ صلی اللہ علیہ وسلم لا ينجسه شیئن آخ چھو کہن تی چیز نا پاک کرن آخ چھو کہن تی چیز نا پاک کرن یعنی رسول اللہ صلی اللہ علیہ وسلم وونی من اقید کہ اگر آبس اندر نجاست تی گچھے سو حسا کہنے آت ناپاک ما یوس چھو آب چھو تہور تو کیا سچو تو چھو آت اندر کیا ہم نجاست تی چیز تی تراوان آت کیرس اندر آب یوس چھو آبس کہنے کہن تی چیز ناپاک یوس یہ حدیث چھو اچھا سمجھنیش کوشش اس کارن یہ حدیث چاہے سمجھنے کی کوشش کر تو کیا ہے یہ ساتھ یہ انوان آو کہ ان الماء طہور کہ بے شک آب حسا چھو یعنی اتمن چھو ہر کان آب چھو امن آب حسا چھو طہور مگر حقیقت چاہیے کہ یہ دن چھنی یہ وان پرت کنے آب اس متعلق وان نہیں کیا یہ دن چھنی یہ وان تحت آب اس متعلق وان نہیں اس نے نجس آئیز گومت کی ہے تو کیا ہے آب اسی ذکر سمجھ سچ پہت میں درس اندر تبوس آگو طہور تو بیاگو نجس آگو طہور بیاگو نجس طہور کو یس پاک چھو یس بے اس تی پاک کے بیاگو نجس یس بزات خود نجس چھو تے مشان صلحیت تی بے اس پاک کرنی چھو کین آب اسی ذکر سمجھ اس لیے یہ تن چھو مراد کی سو آب یس نے نجس آس کی ہیں ان الماء طہورن لا ينجسه شيء تمک معنی گو ہم ساتھ یہ معنی کہ لا ينجسه شيء ہمک معنی گو کہ اگر آبس مز کیتی چیز گچ کیتی چیز گسن آبس مز داخل کہن تی چیز کا اتنا آبس ناپاک مگر یہ تن چن یہ مطلق انت یہ تن چن مطلق انت کی تی کیا ہے علماء کرامن ہند اجماع چ ات کت پٹ علماء کرامن ہند اجماع چھو ات کت پٹ کہ یم سات آبس منز نجاست واقع گچ پیشاب گس آبس منز واقع نجاست گس واقع آبس منز علماء کرامن ہند اتفاق تو اجماع چھو ات کت پٹ یم سات آبس منز نجاست گچ اگر ام نجاست کی وجہ سوئی آب کو رنگ چینج گو یا آب کو مز چینج گو یا آب کو مشک چینج گو یہ مچترا صفت آپ چھو رنگ بیاک چھو مز تو بیاک چھو مشک بیاک چھو مشک یہ مچترا صفت اگر یہ موترے ہو صفت ہو مز ات آبس نجاست واقع گسنے کی وجہ سے کاتی صفت چینج گو تبدیل گو تغییر گو علماء کرامن ہند اجماع چا اکت پر کہ یہ آب گس نجس چاہے سو کام آس چاہے سو زیادہ آس سو اس تن خبر کوتا آب تھی سو اس تن کام آب علماء کرامن چا اجماع اجماع مطلب کیا گو اجماع معنی کیا گو اجماع مطلب گو رسول اللہ صلی اللہ علیہ وسلم ہندی وفات پت رسول اللہ صلی اللہ علیہ وسلم ہندی وفات پت کنت زمان سندر کنت زمان سندر چاہے سو پت صحابن ہند زمان آس رسول اللہ صلی اللہ علیہ وسلم ہندی وفات پت چاہے سو تابعین ہند زمان آس چاہے سو تبا تابعین ہند زمان آس چاہے سو ون اقتامت کانت زمان آس چاہے قیامت سم کانت زمان آس بہرحال رسول اللہ صلی اللہ علیہ وسلم ہند وفات پت کنت زمانس منز گچھن تمام علماء علماء حق ات کت پٹ متفق کنی کت پٹ متفق کہن تہ آسن مخالف کہن تہ آسن مخالف تات ونو کہ ات اند ات بارس اندر چھ علماء کرام ہند اجماع علماء کرام ان چھ اتفاق اکبر علماء کرام ان چھ اجماع تے اجماع چھ اک مضبوط دلیل اجماع چھ اک مضبوط دلیل
इसलिए उलमा यम छ उलमा हक्कन हुंद इजमा छ अकत पेट कि आब यस छ यस इजमा छ ना ई छ दलील अछन हकम पुटरवित अछन कुन हकम पुटर रसूलुल्लाह सल्लल्लाहु अलैहि वसल्लम वफात पत उलमा इकराम हुंद कुनी मसलस पेट इत्तेफाक करुन इत्तेफाक कर अथवा ना इजमा इसलिए علماء کرامن ہن اجماع چیتن کہ یم سات تی آبس من چاہے سو کم آس چاہے سو زیادہ آبس آتمز گس نجاست پیشاب گس اندر بے کا چیز گس نجاست یوس اس نجس فاس یم سات اس اندر نجاست گس ایم نجاست کی وجہ سے گس ات آبس رنگ چینج یا گس مز چینج یا گس مشک چینج یا آب چھو نجس گسا یا آب چھو نجس یعنی کیا کہ ترشوے اگر چینج گسا ترشوے اگر چینج گسا تل چھو بدر جی اولا سو نجس مگر اگر ای ترے اومنز اخ چیز تی چینج گوس مگر اگر ای ترے اومنز اخ چیز تی تا چینج گو اخ صفت تی تا چینج گو یا آب کیا گس یا آب گس نجس اکر چھو علماء کرامن اتفاق تا اجماع إجاك مضبوط دليل إجاك مضبوط دليل إسلئے آب يسچو آب چو حقا نجس گسد يدن يس چيز رسول الله صلى الله عليه وسلم بيان فرماوا کہ إن الماء طهور لا ينجسه شيء يدن چو شيء نكرا امبرو چو لا لا النافية يچو عموم اس پر دلالت کرا یعنی الفاظ اگر اس غور کرو تمک معنی گو تیل اخت کرنے کہن تی چیز کیا اخت کرنے کہن تی چیز ناپاک مگر اجماع یوس چو اجماع چو اخت کرت پر کہ یم سات آبس اندر نجاست گیس ایم پت گیسی موترے و صفت و مزکاتی صفت چینج یہ گیسی نجس من چاہتا مسل یہ کیسی ترے و صفت و مزکاتی صفت چینج گا سن اتھ منز کیمس پیٹھ کرو اس بروس تکیاز لوک چھ یمن ترشونی مسلن منز الگ الگ لوکن ہند مزاج چھ ترشونی مسلن منز الگ الگ لوکن ہند طاقت چھ ترشونی مسلن منز الگ الگ مثال کے طور پر ازنمو رنگ ازنمو آبو کان شاکو چھ موش ممکن چھو کہ امس باعث کی نسا اچن رنگو مو چینج یا اس نے حکن تو تا تمیز کرت کیا یا اس نے حکن تو تا فرض نہیں ویت کیا بیاخ شخص چھو امی چھو قوت ادراک یو چھو اکان فیل فور پرز نیویت یو این نسا یت آبا چھو رنگ چینج گومت اتن کم سن مانو اس اتن مانو اس تیم سن کہ اگر مثال کی طور پر اکثر لوگ مانو کہ نسا رنگ چون چینج گومت مگر کیا افراد بعض افراد مانو نسا رنگ چون چینج گومت اتن مانو اکثر انہوں کن بعض انہوں اتن مانو اس بعض انہوں اتن مانو اس اکثر انہوں ممکن چونکہ اکثران آئیس نے ستاقت کیا مگر یمسات بعضاً بیسی ہوتی من لوگ تیمان اوچ نسا رنگ چو چینج گومت اس نمو تیون دی اس مانو تیون دی آ رنگ چو چینج مگر بشرط ہے کہ تیمان یہ کیا ساتھ تیم یم بعض آسن اگر تیم مانا رنگ چو چینج گومت تیمان گیسن آسن تخمز وس وس تیمان گیسن وس وس آسن کیا تو کیا زیچ حقیقت کی وائرہ یم چو وائرہ چن حکان تمیز کری کین دی تمن باسی نہ مگر کا ہک تمیز کرے سو نہ یا چران چینج گومت اس لیے مانو تم سند یہ تے پڑھن مشک کا شاکو چا اگر خبر کوس گان تی چا آسان زبردست مشک تی چا آسان بدبو چا آسان ایم چن یوان کیا اگر مشک چینج گومت چ ایشوان نہ سا اچن مشک چینج گومت کی انت کیسے ایم چن یوانی اس مانو نہ تل گون یہ ناجسی اتن تی کم سن مانو اتن تی مانو تم سی تم سندوی یوس وانی کہ نسا ات چھ بدبو ات چھ مشک چینج گومت ایم من چھ بدبو یوان ات آب چھ مشک چینج تکیازی کان شاکو چھو آسان ایم چھو آسان تیو تا حاسا سکین مضبوط مگر بیاف چھو آسان ایم چھو آسان مضبوط حاسا یو چھ حکا ان پرزنی میتنا ات چھ مشک چینج گو اتن تیمانو ایم سندو یہ تی پیٹ یو سی تیسٹ چھو مز زائقہ کان شاکو چھو ایم چھو آسان مزا یوان کہ نسا یا چھو مز چینج گومت کین یا چھو پانو مز مگر کہا ہوا ہے نا یا چھو مز چینج گومت بازیبت
هم شو كمزور ذائقة مگر يمي شو كا يمي شو مضبوط اس لئے اتن تي مانو تيم سندو يسواني چين شو يسواني چين شو متكاز يمي شو مضبوط يه مگر بارحال يغسن عفوز يمانو كين بارحال اس لئے اتمستا ويسي من چيزن هن خيا رسول الله صلى الله عليه وسلم قوري بيان كإن الماء طهور لا ينجسه شيء كآب حسا چو طهور آب چو پاک أحسن كهان تي چيز ناجس كران مگر اس وانم كي امي جوازاها چه ات پوڑ احادثن اندر آمد چو ات پوڑ باقين نصوصن اندر آمد چو باقين دلیلن اندر آمد چو كي آب يس چو ان الماء طهورن بشك آب يس يس پاک چو امن چو مراد خوص پا آب يس پاک اس اتمنز نجاست آز گومت كهين يتمنز کان طاهر چيزي آز گومت يتمنز کان طاهر چيز آز گومت تكاز اگر منچا امز بیاق اک مسل نيران سگو یہ کہ اگر آبس منز کان طاہر چیز گژھ پاک چیز گژھ آبس منز گژھ کان پاک چیز ام پتہ گژھ تم پاک چیز کی وجہ سۭتۍ امیک یا تے رنگ چینج نت گژھ امیک مشک چینج نت گژھ امیک ذائقہ چینج اس وانو یہ آب چ تو تہ کیا طہور یہ گژھ نہ ام سید نجس یہ تس کالس ات آبک نہ روز يتس قال سات آبوك ناو روز نت اگر آبوك ناو رودن ادزان آتمز بوكا پاک چیز مثال تبا اسرو چاي آبس مز يو چو پاک چیز امی چاي کے وجہ سے دگو اتران تی چینج مشک تی چینج ذائقہ تی گو چینج مگر ات آبس منو انو ان آب ات منو چاي ات منو اس لئے یہ روز نتوہور تکیز ات منو ان آب کیا اس لئے یہ مثال کا پاک چیز مثال کے اوپر پانی وتر گو آبس مس یہ پانی وتر رود وائر اس کالس ایت آبس مس یہ چھ پاک چیز ایم کے وجہ سے گو تھوڑا رنگ چینج یا گو مشک تے چینج یا گو ذائقہ اس مس تے فرق مگر اتھ ونو اس تو تی چھ آبی اتھ ونو نے اس بے کہنا اس لئے یہ چھ طہور ایم سے کرو اس وضو تی یہ کرے نجاست تے پاک یہ گیس نہ نجس ایم سے نجس کم سید گیس وین آب کم سید گیس نجس یم سات تاک مز نجاست گیس پاک چیز نہیں کیا نجاست کی وجہ سید اگر ایتا تریو چیزو مز کان تی چیز چینج گو آتوانو یہاں سا چکا نجسی گو نافا ایم سید حکو نو وضو کریت ایم سید حکو نو وضو کریت ایم سید حکو نو ایم سید حکو نو اس غسل کریت ایم سید حکو نو کان نجس چیز پاک کریت تکیہ چھو پانے ناجس یا آپ یہ چھو پانے ناجس اس لئے اس رسول اللہ صلی اللہ علیہ وسلم یہ حدیث بیان چھو فرموت اچھئی وضاحت یہ اسی وضاحت چھے اسی عام چھو یہ چھو عموم اس پر دلالت کرا کہن تی چیز کا اتنے ات آو بس چینج کہن مگر اس وون کے نسا اگر اتمنز کا ناپاک چیز گئس ایم پر کے ساتھ چینج کا صفت یہ گئس ناپاک سکم سید اجماع سید علماء کرام ہن اجماع اس لیے یہ چھ ات کت پر دلالت کران کہ یہ چھ ات کت پر دلالت کران کہ سنت یس چھ سنت چھ یوان خاص کرن اجماع سے اگر سنت عموم اس پر دلالت اس کران یہ تن چھ عموم اس پر دلالت کران لا ینجسہ شیء ات کت میں کہیں تی چیز نہ پاک عموم اس پر دلالت کران مگر اجماع یس چھ اجماع چھ ات خاص کران اجماع چھ ات تخصیص کران اجماع چا تخصیص کرا اجماع کی وجہ سے بنو اس کی اجماع ہسا چا اگر اتمز ناپاک چیز گو ام پت گو تری صفات مز کا صفات چینج تبدیل گو یہ اپ گو ناپاک یہ اپ گو ناپاک اس لیے تو اس نے خیال یہ تو اس یاد جان سندر کہ اپ کم سید گس ناپاک ام پت امام ابن حجر الاسقلانی رحمہ اللہ تعالی بیان فرماؤ فرمان وعن ابي امامه الباهلي بياسه ابو امامه الباهلي رضي الله تعالى عنه تمنش روايه قال تمش فرماوان قال رسول الله صلى الله عليه وسلم كفرنا رسول الله صلى الله عليه وسلم ان الماء لا ينجسه شيء كي بيشك ابسن كغنت چيز نا پاکرا يا امبرهم حديث اسمست يا حديث اسمست چي كي آبسن كهن تي چيز ناپا کران مگر اتن کیا ونوز اتن ونوز كي اجماع چو ات حدیث کس ات ام حدیث کس عموم اس تخصیص کران
إجماع شو عم حدود حديث كيس عمومس تخصيص كران كنسا بس حسا كيري ناپاك سو چيز اگر اعتماز ناپوئي كي گج مگر كن سات گس ناپوئي كي مگر تم سيد گس ناتره اسو تمز كون تي صفت چينج تل گس ني ناپاك تل شو پاك تل شو آپاك مگر اگر چينج گوش تل گو ناپاك فرمو رسول الله صلى الله عليه وسلم يسوي حديث مبارك شئت اندر إلا مگر سوائي تلي يعني تلي چون پاك ما غلب على ريحه وطعمه ولونه يكيات ساعت امكس مشكس پت امكس طعمس پت زائقس پت تا امكس لونس پت رنگس پت غالب گس يعني اگر امك رنگ امك زائقة تا امك مشك تبديل گس تلي حسا گس نجس مگر يتن چون آمود آت حدیث اس مزوانا کی انكي كم سير گس تبديل اگر اس آت حدیث اس پر گور کرو اس حقا ون ام سي تل یہ تی ونی کہ اگر ام آبوك رنگ یا مشك یا زائقة تبديل گو چینج گو کان تی چیز گس نسید تکیس حدیث مز کیا چھو الا ما غلب على ريحه الا کہ یہ کیا سا ام کس مشکس پر غالب گس یعنی مشک گس تبديل او طعمه ام کس طعمس پر غالب گس یعنی ام کس مشک گس تبديل او لونه یا ام کس رنگس پر غالب گس یعنی ام کس رنگ گس تبديل اگر تبديل گو یہ مو چیزو مز کان تی چیز تیل حسا گس نجس مگر یہ حدیث مز امن اتن ون کہ کیا واقع گس نسی کم سیر گس نیم چیز تبديل تعاون مان اسلئے اس حقو بنی تل کہ اگر چاہے پاک چیز چاہے ناپاک چیز اف مز گسی تل گسی تبديل مگر صحیح کیا شو صحیح چھو یہ کہ اگر ناپاک چیز اف مز گسی تے کیا ہے ام پتہ چھ روایت کرا ام پتہ چھ روایت فرمایا چھ کہ ولی البیہقی بیہتے اس اندر ہسا چھو الماء طہور کہ آب یس چھو آب ہسا چھو پاک طہور یہ چھو پانت پاک بیس تشی پاک کرا إلا إن تغير ريحه مگر تلي چو ناپاک تلي چو نطغور كهين تلي چو نجس اگر امكو مشك تبديل گس او طعمه یا امكو مز تبديل گس او لونه یا امكو ران تبديل گس مگر كم سي بنجاسة تحدث فيه بنجاسة تحدث فيه يحسا گس تبديل يمسات اتمز نجاسة گس نجاسة واقع غس نسيت اسلئے يم سات اتمز نجاسة غس تلي غس تبديل تلي غس انوك رام يا مشك يا زائقة تبديل تلي غس آب ناپاك تلي غس آب ناپاك وين اگر اتمز کان پاك چیز گو ام پت گو يمو تريو مز کان چیز ات تبديل تلي غس ني ناپاك تلي چي طغور تم سيت هكو كيا وضو تي كريت غسل تي كريت سهكو استعمال تي كريت دلشي تو هو الا كي اگر اخمس کا پاک چیز گو سا اگر چانس استعمال کرو ممکن چي تم سيت هكي ضرر ووت انسان صحتس تل کرو نو چان خطر استعمال مگر وضو هكو كريت غسل هكو تم سيت كريت اگر پاک چیز سيت امو کا چي اپ امو کا صفت چینج گو مگر یتس کال سات نا روز کیا آب ایتس کالس تک ناو روز ما اگر ناو بدلو تل نہ کیا مگر یس ونی حدیث چھو ات من چھو اکش کا سو گو یہ کہ ام ساتھی حدیث بیان چھ کران امام ابن حجر رحمہ اللہ تعالی چھ بیان فرماوان فرماوان چھ کہ اخرجہ ابن ماجہ ات حدیث چھو پنی کتاب اندر انان امام ابن ماجہ رحمہ اللہ مگر وضعفه ابو حاتم مگر ابو حاتم شاعت ولا نحس شو ضعيف تم شاع ضعيف قرار ديوان وجه حديث شو يجو ضعيف قرار ديوان ولل بالحقي بيهقي اس اندر چكي يس اس روايت پر كي رسول الله صلى الله عليه وسلم فرمو كي اب حسا چ طهور الا كي تلي چني پاكين اگر امك مشك امك زائقة امك رنگ اتمز نجاسة واقع گس نسو چینج گس تل بانی کیا نجس مون ونی تو سوال کہ اگر یہ حدیث ضعیف چھو
تلك كيس كرو سافر عمل تلك كيس كرو سافر عمل اس كيس منو يجو ضعيف تاخر كرونا عمل كين كيا ضعيف اس پر چھا عمل كيا ضعيف مس ہکو اس حکم کرت استنباط اس ونو دو ٹوک الفاظ مس نا يس حديث ضعيف شو تم مس ہکو نا اس حکم استنباط کرت كين اس ہکو نا تم مس کا حکم کرت كي كيا ضعيف يس چھا امچ نسبت چھا نا رسول الله صلى الله عليه وسلم كن صحيح آسان كين أمز حكوا هنا إسكريت كيا أمز حكوا هنا إسكريت استنباط مسائل كين أكبر قسنا عمل كين ما قر أشوفون توتي أشوفون توتي كي آب يوشو آب هسا قس نجس تلي يمسات أخمز نجاسة واقع قس ما قر أم نجاسة كي وجه سيد قس ياتي أمكو مشك تشينج يا تقصي أمك رانغ تبديل يا تقصي أمك زائكة تبديل يشو صحيح يشو صحيح تلك شيء صحيح تلك شيء صحيح أم موجود تكاز أكبر علماء كرام من إجماع أكبر علماء كرام من إجماع اتفاق أكبر علماء كرام إسلام أنا وصاه بالكل صحيح أجر شيء حديث ضعيف أجر شيء حديث ضعيف إسرائيل علماء کرام هم اجماع اتفاق تب بنیاد اس پٹوانا ہوئی اس لیے ام مز گو یا اخص لے اگر مثال کے طور پر ٹینکی مز آب آس آب ٹینکی ساس لیٹر چیز زساس لیٹر آت مز گو کہ نجاست نجاست اک چیز گو آت اندر آت مز گو ہون وغیرہ آت مز گو ہون نجس چیز گو آت اندر اگر ام نجاست کی وجہ سیت امک یمو تریو چیزو مز کانہ چیز تبدیل گو اس ونو یہ آب چل نجس ام سیت نہ کرو وضو نہ کرو ام سیت غسل ام سات تین چیز کرو بدرجہ اولا چان خاطر تہ کرو نہ استعمال کہیں چان خاطر کرو نہ استعمال کہیں تکیاز یس نجس چھو نجس چھو آسان حرام یہ تہ جوتی کوئی دیا کل نجس حرام کل نجس حرام پرت کانہ نجس چیز چھو حرام یست کا نجس اس یست نجس سو کیا چھو حرام مگر پرت کا حرام چیز چھو نجس آسان ولیس کل حرام نجس کل نجس حرام پرت کا نجاست یست چھو نجاست اک چیز یست چھو سو چھو حرام مگر ولیس کل حرام ولیس کل حرام نجس مگر ہر کا حرام چھنا نجاست آسان ہر کا حرام چھنا نجاست آسان کی مثال کے طور پر انسان انسان جو چھو انسان چھنا حرام انسان کیون چھنا حرام انسان سن کیا مون انسان ہون کیون چھو حرام مگر انسان مچ نجس انسان چھو نجس کیند اس لئے ہر کا حرام چیز چھو نجس یہ تھے پر چھو مثال کے طور پر زہر زہر کون چھو حرام چاہ کن نا مگر ضروری چھن کہ زہر آس نجس زہر آس نجس زہر چھو آسان پاک تے اس لئے ہر کا نجس حرام چیز چھو نجس آسان کہیں تے مگر ہر کا نجس چیز چھو حرام آسان ہر کا نجس چیز چھو اس لئے پاکان انسان سن پاکانی چھو نجس چھو حرام یہ کیا مونے کہیں تے يتي بدن هون هون شو نجس شو شو حرام كنزير كنزير شو نجس يشو حرام يسلي يمتي نجس شيء شو تم كاتش حرام مگر أمي على تش وايرة شيء زيم حرام شيء مگر نجس شنو نجس شنو سامع شيء وان يسلي يش حديث شو يا حديث صندر يش يشيز بيان أو كان يش يتي وان كي تانكي هيز مثال ده سايسه کہ اگر اتھ مز نجاست کانہ چیز واقع گو امہ پتہ گو اتھ مز کانہ چیز چینج نجاست کی وجہ سے یہ ہسا چھو حرام یہ کرو نہ استعمال یہ بنو نجس یہ بنو نجس ون چھ مثال کے طور پر مثال کے طور پر ون چھ اکھ دریاو بوڑ دریاو چھ جہلم چھ پتہ نہ درس اندر اسم سوال تہ کران تمن ون میں انشاءاللہ تعالی نے درس مز یہ امک جواب تہ جہلم چھ درائے جہلم چھو یا ایتھے پڑھن چھو جیلی ڈال وغیرہ اتھ اندر چھو نجاست گسان
أتندر شو نجاسة بقسم أجري يشوف عليها أول كسير تعداد صندر أجري نجاسة أتمز واقع قسني كوجا سوف أت كان شيء تبديل جو أمك مشك يا أمك زائكة يا أمك ران يوم ترى يوم مزجو كان شيء أت change إيش وانا يشوف النجاس أجر شيء وارد أول تج إيش تن كوتا أول تعرس تكاز إجماع أت كات برش إجماع علماء كرام إيش تن كوتا أول تعرس أجر change جو يقص نجاس اگر نہ چینج گو کہیں گشتن کوتا نجاست گس اتھ مس مگر اچن گسان ام سیت اسرا وسرا اچن کہیں اثر گسان ام سیت اچن کہیں تہ چینج تبدل گسان یہ گس نہ نجس ام سیت ہکوس وضو تہ کر ام سیت ہکوس وضو تہ کر ام سیت ہکو غسل تہ کر یہ گس نہ نجس کہیں الا کہ اگر چن خطر اتھ من ضرر آسی اگر ایک چانس لائق آسی کہیں چان خطر آسی زارہ تیل کرو نہ چان خطر استعمال نہ تہ ہکو استعمال تہ کرت نہ تہ ہکو چان خطر تہ استعمال کرت تمیک معنی گو ون یہ تہ کہ اگر ایک کنی آبس مز نجاست چھ واقع گومت امہ پتہ چھ اتھ تریو چیزو مز کانہ چیز تبدیل گومت امہ پتہ ونو اس کہ اس کرو یہ واپس استعمال یا آب کرو نہ اس واپس استعمال اس ہکو یہ واپس استعمال کرت اس ونو آ بالکل اس ہکو نہیں واپس استعمال کرت یم سات یم تریو چیزو مز اف کہنت نقص روزنے کی ہیں یعنی نہ اس اف بدبوئی نہ اس اف تامس اندر تبدیلی نہ اس مشکل اندر تبدیلی یعنی گڑ او اس ناجس ان پت چھ ممکن کہ ان پت او کا کیمیکل ان سو کیمیکل او اف مستراون یم سات کیمیکل اف مسترو اخت اندر گو یوس یہ مشک اوس یا طعم اوس یا بے کان چیز اوس یوس یہ چیز اوس یو گو ات کلیئر یو گو کلیئر ات رود ات آئی ات چھ من بدبو یوا ات چھ من مزہ تہ بدل ات چھ من مزہ تہ بدل کہین یا یہ تھے پڑن ات چھ مشک تہ بدل کہین ات چھ طعم تہ بدل کہین ات چھ رنگ تہ بدل یم سات اس مزہ کیمل کیمیکل ترو ات آئی ون آبک صفات برابر واپس اس ونو آ یو گو واپس پا گو واپس پاک امس ہکو وضو کرت امس ہکو غسل کرت یہ گو واپس پاک تکیاز اتھ من چھن کہن تہ سو صفت یتھ بنیادس پیٹھ اس ونو کہ یہ چھ نجس سمجھ چھو ہاں ام پتہ امام ابن حجر رحمہ اللہ تعالی بیان فرماو فرمان جي كي وعن عبد الله ابن عمر رضي الله عنه قال بأسه رواية عبد الله ابن عمر رضي الله تعالى عنه اسنش كي عبد الله ابن عمر رضي الله تعالى عنه فرمو قال رسول الله صلى الله عليه وسلم كي فرمو محمد رسول الله صلى الله عليه وسلم كي إذا كان الماء قلتين لم يحمل الخبث إذا كان الماء قلتين لم يحمل الخبث یم سات آب چ مقدار آس ذو قلہ کس قلہ ذو قلہ لم يحمل الخبث یچن حکان خبث تلت یعنی یچن نجس گسان تل کی یم سات آب چ مقدار آس ذو قلہ یگس نہ نجس کین وہ لفظ بیسک اس لفظ اندر چھو لم ينجس واضح کی یہاں سکس نجس کہیند اخرجہ الاربعہ ات حدیثہ چھو پانی کتاب اندر انان اربعہ یعنی سنن اربعہ چشوی سنن چشوی سنن اندر چھو یہ حدیث وصححہ ابن خزیمہ ابن خزیمہ رحمہ اللہ تعالیٰ صحیح قرار دیوان والحاکم امام حاکم رحمہ اللہ تعالیٰ صحیح قرار دیوان وابن حبان ابن امام ابن حبان تعالیٰ کیا وران صحیح يعني يسي حديث يسي صحيح حديث في رسول الله صلى الله عليه وسلم فرموك يمسات آب زق الله آسي لم يحمل الخبث يا لم ينجس يغسن نجس كي الله يسو يكوتك يكوتك مقدار چابج الله يسو يچو اربس اندر اوسي اقبان اربس اندر اوسي اقبان
بان تأخذ سك مقدار أتمنى وسا quantity of واتان وانو چوان كي قلنا يسشو زق الله يمچوان يعني يمي زبان تم حسا چو برابر 5-7 رطل تم چو برابر 5-7 رطل 5-7 رطل يمچ 5-7 رطل چو برابر زهت 7 لیتر 5-7 رطل چو برابر زهت 7 لیتر يعني اخ رطل غوتلي اخت 35 لتر اخ كله غوتلي اخت 35 لتر اخ كله غوتلي اخت 35 لتر سمجھوا اخ كله غو داي هات رطل داي هات رطل رطل شو آسان لتر قد كم رطل شو لتر قد كم آسان اسلئے زق الله يمچي يمگي زحت 7 لیٹر مگر اتھ منچ علماء کرامن اختلاف روتمت ویریشن چھ اتھ اندر چھ ویریشن کیا چھ ونان کی زحت ز لیٹر ہسا گئی زق الله گئی زحت ز لیٹر یعنی اق الله گو اخت اخ لیٹر اق الله گو اخت اخ لیٹر تو بہرحال چاہے ونیم زحت ز لیٹر چھ يا زهت 7 لتر يا 3 لتر تيس مانو يا 2.5 لتر تيس مانو امي علاوه كي يعني فرمو رسول الله صلى الله عليه وسلم يمسات آب آسي قلتين يعني زهت 7 لتر لم ينجس يا لم يحمل الخبط يغسن ناجس كينت يغسن ناجس كينت وان غسن اساتن اشكال غاسم ممكن چونکہ اشکال گاسی مگر اس گسنے اشکال گاسن کہیں تے کیا اس کر تفصیل بیان اس کر گن تے تفصیل بیان کا شک زرمن کی ہے رسول اللہ صلی اللہ علیہ وسلم فرمو کہ اگر اب ز قلہ اس یعنی زہت 7 لیٹر اس نہ گسنے ناجس کہیں تل کی پڑ ونو تو کہ اب گسنے ناجس اگر اتمس نجاست واقع گس يوشي حديث شو اگر اس اخت پر گور کرو يعني اگر اس اموك ظاهر بيان کرو يكا ظاهر شو يكا سا اموك عموم شو اگر اس تي بيان کرو تل شو اخت پر دلالت کران کہ اگر اي آبس من نجاست گو يا اس زحت 7 لیٹر خبر کوتا تي نجاست گستن اتمس يگا آب گستن نجس تي كاز اميش مقدار شو وائريا اميش مقدار شو وائريا زحت 7 لیٹر يگا اس نجس كهين مگر اس ونو نا سوچن صحیح اچن صحیح کیا یہ آب گس نجس اتن چن رسول اللہ صلی اللہ علیہ وسلم مراد کی رسول اللہ صلی اللہ علیہ وسلم چن مراد کی اگر اتمز نجاست گچ خبر کس نجاست گستن اتمز اد گستن مشک تے تبدیل اد گستن رنگ تے تبدیل اد گستن ذائقہ تے تبدیل یہ گس نہ توت نجس کہیں نہ تے چن مراد چن تے کہیں تے کیا اچھا پتہ اجماع چ ات کت پر علماء کرام ہن علماء کرام ہن اجماع چن آسان نصوصا خلاف اجماع کرام ہن علماء کرام ہن اجماع چن نصوصا خلاف آسان کہتے جو یاد چاہش نصوصا خلاف کہ چاہش قرآن و سنت خلاف تے کہ رسول اللہ صلی اللہ علیہ وسلم فرمومت کہ میں نے امت چاہیے ام امتک علماء حق آسان تم گسن باطل اس پر جمع تم گسن باطل اس پر جمع کہ اس لئے ہم ساتھ تم اجماع کرن کو نکات پر علماء حق سو اس حق اجماع یو چو اجماع چو نیوان اجتحاد سے تکار لیں کہ تاچا آسان بازبت نفس تاچا آسان بازبت نفس یا تا اس قرآن اج نفس نا تا اس حدیث اج نفس بازبت اج ست نفس اس لئے علماء کرام و ہم ساتھ اجماع کو اور اچھا بازبت نفس آسان یم چی آف پر یہ اجماع کرن یم گسن باطل اس پر تی جمع یم گسن باطل اس پر تی جمع کی ہنت اس لیے یم ساتھ اجماع گو ات کت پٹ کہ اگر یمو تریو چیزو منز کان تی چیز کان تی صفت تبدیل گو کان تی صفت تبدیل گو نجاست واقع گسن سید اب گس نجس سو اسن پت خبر کوتا سو اسن پت 7 لیٹر زہت لیٹر زہت 7 لیٹر چن کتھ سو اسن پت 10 لیٹر سو اسن پت 20 لیٹر اگر تات نجاست اس منز نجاست واقع گو ام پت گئی تبدیلی یہ چھو ناجس
يسلي تلتاش مرادة رسول الله صلى الله عليه وسلم إذا كان الماء قلتين لم يحمل الخبث هي مراد شيء كي مسات آب آسي زحط سعطة لتر أم بعد كيس آتمز مو ملي كي نجاسة مو ملي كيس نجاسة آز كيس نهموس تم نجاسة كي وجاسة كيس نجاسة نهوم تر صفت چينج كي يات ريومز كيس نعقت چينج كي ياسا كيس نجاس هي كيس نجاس كي آب چپا اس لئے اگر مو ملی مثال کے طور پر آب شاید سوائے رہا آتمز آنگو پشاب ٹوک پشاب کاتر زانگو آتمز کیا اس نواز زہت سات اخ لیٹر دوئے رہت آتمز گو ان پشاب ٹوک اس نواز یہ دوئے رہت وکینس وچو تو وکینس ہے کی کہاں ہوئے نیت آتمز وانان سوئری اے اس کا ضرورت چھو آتمز کا محصول چھو اس نواز دوئے رہتی ایسی نواند اگر اخ ٹوک تو پشاب گیسے زہت سات اخ لیٹر نماز اس اساس نواز دوئے رہت چلو اس وانو چلو اگر تو وانان چھو دوئے رہت سنو تل کیا کرو مگر تو کریو خیال تمن لوکن ہند تم علاقک یکن آب آسان چھو یمن آب آسکن یمن آب چھو پیوان دور دور پیٹ آنو یمن آب آنو سٹھا مشکل چھو آسان یمن سحل سحل چان خطر تری چھو آسان یمن چان خطر تری چھو آسان سحل سحل تمن ہند خیال تھا ہو اس اگر تمن پیشاب قطر آکھ گو ات آب اسمس آت گئی نی چینج آئیم سید کہین اس وانو تمن اسنو دوئیرت یا تم چننا دوئیرت تم من اسنو دوئیرت وال تکیازی تمن چا پائی کی آب کوتا قیمتی چھتی اندی خطر تم چیز آنا اس وانو اچھا ہشی کہتا مگر اچھو شن تمن لوکن ہوتی تم چیز آنا اس لیے ام سات تاتمنس پیشاب ٹوکا گو وغیرہ آتمنس گئی نی چینج کین اس وانو تمن آب آسا چکیا آب چھو تہور ام سید حکو اس کیا وضو تی کرت ام سید حکو اس ام سید حکو اس غسل تی کرت ام سید حکو اس نجاست تی پاک کرت تکیاز ات گئی نی ام سید تبدیلی وان اگر تبدیلی گئیس تل چھو نجس تل چھو نجس اس اجماع سید نجس أنبت إمام ابن حجر الأسقلاني رحمه الله تعالى بيان فرماوا وعن أبي هريرة رضي الله عنه قال بيش أبو هريرة رضي الله تعالى عنه سنش رواية فرماوا كي قال رسول الله صلى الله عليه وسلم كي فرموا رسول الله صلى الله عليه وسلم لا يغتسل أحدكم في الماء الدائم وهو جنب أخرجه مسلم يحديث شبان كتاب أندر أنان إمام مسلم رحمه الله حديث نمبر زهد تريشيت وللبخاري بحسة بخاري اس اندر رواية تحت اندر شيت بوئر كي لا يبولن أحدكم في الماء الدائم الذي لا يجري هر غزم كرن تهمس كان شخص بشاب تحت آبس من جس ركت آسي جس نبقان آسي تحت مسكن زون بشاب رسول الله صلى الله عليه وسلم امنش مناكو يتو يوتكين ثم يغتسل فيه ثم يغتسل فيه ام قد كان يتمس كا غسلتي قد كان بيشاب اتمس ام قد كان اتمس غسل رسول الله صلى الله عليه وسلم شاي منش منا كون فرمان جي ولي مسلم منه ولي مسلم مسلم اس اندر شي روايه منه ام سوت بخاري اس منش ثم يغتسل فيه ام پت کری آب اس مز کری مثال کے پر آب آب چکن جائے آب چکن جائے مثال کے پر سویمنگ پول چھ سویمنگ پول چھ یا کم یا آب چھ آتا اندر آب دوب چھ وغیرہ آت من چون زیادہ آب کیہن ام پر یچو رکی تھی آب یچو نم پکان تھی کیہن کان شاکس چھ سوائتے سو کری آت مز پیش آب ام پر تل کاری پالتا ام پت کری اس مز گسل ام نسکو رسول اللہ صلی اللہ علیہ وسلم مسلم اس اندر چھ منہو ام سوت یعنی ام منز یعنی آتمز واسنی کیا مگر امز کھال آب آتمز واسنی کیا مگر امز کھال آب آتمز پت کرتا ہے میسید گسو تمہیں اشتکو رسول اللہ صلی اللہ علیہ وسلم منع ولی ابی داود بیچو ابی داود اس اندر اید پوٹن کی ولا یغتسل فیہ من الجنابہ یہ مسا کرین آتمز گسل کا مک گسل جنابت گسل جنابت مکرین آتمز کہیں تھی بارحال یہ حدیث مبارک چھو یہ حدیث مبارک اس اندر چھو کیا چیز
يم رسول الله صلى الله عليه وسلم وبيانك قلتي فرموك لا يغتسل أحدكم في الماء الدائم وهو جنب يم ساعت كان شخص جنبي آس يعني أمس بتحس غسل واجب قومت أمس منز آس أمس نش آس درامت سفيد ماذا أسمى درامت خيرج قومت أمس آس احتلام قومت يا إسبانيا خاندان قريب قومت أمس حمبستري كرمس إسبانيا خاندان سيد أمس آس جنابت أم بات آس أمس بتحس غسل واجب قومت رسول الله صلى الله عليه وسلم قال منا يشخص مكرين يشخص مكرين غسل كاتمز تات آبس منز يوس آب روكي تاس يوس آب روكي تاس تا اسمانوا ام منز ي كي اگر اي شخص ات آبس منز غسل كيري ي آب غس ام سيد ناجس او آب منا كارن اگر اي شخص ات آبس منز غسل كيري ام سيد وجه سيد غس آب ناجس ي غس ناپا او آب منا كارن ها ايش وانو يي كيس ها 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 اش پرنو تم وزا اتسا تكازي اگر ام شخصن ات اندر غسل کور ام کی وجہ سے گسنا ات تریو صفت مز کا صفت چینج ادرس نی چینج ممکن چھ بلکہ گال بھی گمان چھ کہ نسا ایم سید گیس نہ چینج کی ہند ادرس نی چینج یعنی ایم سید اتمز غسل کر نہ سید گیس نی اب نجس کی گیس نہ نجس کیا تو می شخص پر غسل جنابت اس واقع گومت ٹھیک ہے از غسل جنابت یس چھ اگر ایم غسل جنابت واقع گو ایم اس مچ جسم اس نجاست لری ایم اس مچ جسم اس نجاست لری ایم چھ جسم اس نجاست لری يم سات بن ام اتمز غسل كور اتما لاري نجاسة تكيهن ات لاري نجاسة تي اگر ايسوين مانو چلو دون ايكس منت اس مانو اس دو منت كي كي ام ساسا اس جسمز نجاسة لئرت مگر كيا ام كي وجه ست گوات کا صفت چینج نا اس لئے یہ آب گئس نا ام سي نجس كي آب گئس نا نجس كيهن تي تكاز گس تلی نہ جس ام سات اتری صفات مس کا صفات چینج گس مگر اس ون وی کی یہ چھ رسول اللہ صلی اللہ علیہ وسلم حکم دتم یو شخص جنابت اس حالت اس مس تم اس پائز نہ تات اب اس مس غسل کرون یو کیا یو صاحب رکی تا اس تم اس پائز نہ تات مس غسل کرون تکاز رسول اللہ صلی اللہ علیہ وسلم کو پوری منا رسول اللہ صلی اللہ علیہ وسلم کو انش منا ٹھیک چھا ممکن چھ کی بیا شخص یو چھ ایم ضرورت پہ غسل کرنے چاہیے یا آب استعمال کرنے چاہیے ممکن چونکہ تم سین وان دے ام پر سوان ہے فلن شخص ان کو رات مز غسل تم سین وان دے اس لیے کس کرون حرج کس کرون حرج کیا اس لیے ام شخص فرض نہ ات اندر غسل کروں کہ انت دوم چیز ہے کہ وہ سیدھ ونیت کہ یوں سی جنبی چھو جنابت کس حالت اس اندر چھو اگرچہ ام سن جسم پاک چھو اگرچہ ام سن جسم پاک آسی ممکن چھو کہ ام ساس خاندار نہیں ہون کان چیز لاریو مت جنابت کے وجہ سے ام سید حمستری کے وجہ سے یت اندر ام اسمس خفیف کیا نجاست آس ام ساس خفیف نجاست لاریو مت ممکن چھو کہ ام سات آتمز سران کری واریہ کال گسن کے وجہ سے ام پتروزی واری تکیزی آب چھن پکان کہیں ممکن چھ کہ تم کی وجہ سے ایک پتہ تھوڑا بہت اثر گچھ تم کی وجہ سے اس لیے رسول اللہ صلی اللہ علیہ وسلم کو یہ منع دین چیز فرمو رسول اللہ صلی اللہ علیہ وسلم کہ لا یبولن احدکم فی الماء الدائم الذي لا يجري چاہے مز مکرن ہرگز تہ کا شخص تات آب اس مز پیشاب یوس نہ پکان آسی یوس اکسی جائے اس یہ عمومی طور پر حکم ہے مس مسلمان اس خیال تھا وہ کان شخص من ول سیدن چھ واٹر باڈیز واٹر باڈی چھ اتمس کر پیشاب رسول اللہ صلی اللہ علیہ وسلم کو منع تہ پس مکرن اتمس پیشاب کر اس لیے یس آب رکی تاس اتمس کرو نہ پیشاب ون یس آب پکون اس اتمس کو پیشاب کر کیا ہے یس پکون آب چھ سچ نجس گسان
اكون اب شنو ناجس قسم كي اگر تاخذ بشاب تقسنا شو قسم ناجس مگر يس روكت اب آسي اگر اتمس بشاب كارو بشاب كارني كي وجه سي تهكي ناجس قسد يم سات وائرس قال سي اتي روكت شو ان كي وجه سي تهكي ناجس قسد اس لئے رسول الله صلى الله عليه وسلم قرمانا يتنى كنس تكليف آتي اس لئے يس روكت اب آس تاخذ كارو ان بشاب رسول الله صلى الله عليه وسلم قرمانا منا يتنى پنج فرماوان كي يتو يوتي كين فرمو ثم يقتصل فيه ام پت کري اتمس غسل ورد کري كيا پشاب ام پت کري اتمس غسل وان ينسات شخصا روكت آب اسمس پشاب كور ام يسات كور ام پشاب ت ام يسات کري غسل ت كيا يا آب گو ناپا يا آب گو ناپا يمسات ام يسات پشاب كور اچھن مقدار تیسا آب چواریا مقدار چھن تیسا کہیں ان کے وجہ سے نگا ساتھ رنگ چینج نگا چھ مشک چینج تو نگا چھ ٹیسٹ چینج اس ونو آب گون ناپاک کہیں یہ ہے کیا ہم سید غسل تھی گئی مگر رسول اللہ صلی اللہ علیہ وسلم کو یہ منع کیا اس یہ ایسا چھ تیسی کہا یہ چھ تیسی کہا کہ فرمو رسول اللہ صلی اللہ علیہ وسلم کی اک شخص ملائن پین خاندار نتیت پوٹ ات پیٹن گلا مسئلہ آیان چھ یہ چھے مستد پر لائن پر غلا مسئلہ آیاں چھا ایم پتھو شامہ سے ایمیس نش پانون حاجت پور کرا مسا پیری نم چیز وڈ چھو لائن ایم پتھو حاجت پانون پور کرا ایمیس نش اس چیز ہم کہیں ایتے پر نیت انتی کہا وڈ چھے آتا اندر پشاب کرا ایم پتھو ایت بس غسل کرا چھے آتا بس خلاف یون تھی ایک چیز اس لئے اگر کان شاکس سویمنگ پول اس مزا ہے یہ چھے وائر ہیں سویمنگ پول اس مزا آسان اسران کرا تم ایک آب شروع کیتے آسان ایمان پیس نے آتا بس پشاب کرا پیشاب اگر عام ہوتی چھو وائر اچھی تیم تھی ایمان چھو ان کے مستر فکری کچھ ایت مز پیشاب تھی نیوان کری ایت مز پیز نی پیشاب کارو ایم سپیزی ایم مز نیابر نیرم ایم سپیز باتر مز مز پیشاب کارو تکیز رسول اللہ صلی اللہ علیہ وسلم چھو مانا کرمت کی یوس رو کی تعب آس تاف مز پیشاب کارنیش ایم پاتا یوتو یو تکی ایم پاتا آف مز کیا یچو پیشاب تکارا ایتی ایم پاتا گسل تکارا ایتی اس لئے پیز نیچی اس کارو یا ون چنی کہ ارت من چھو روایت چھو مسلم اس اندر چھو روایت کی امی مز کھالی آب تا ام پت کرتا ام سید گسل یہ چھو صحیح چیز کین مگر امی نشمان ہونے اس کی امی نشہ سا یہ چھو یہ چیز کی آب گو مکر آب گو نجس آب اس طرح نجس ام سات رہے اسے فتح مز کان چیز تبدیل گیت سے تو بارحال وصل اللہ تعالی علی خیر خلقہ محمد وعلی آلہ وصحبہ وسلم